و ہنچو کہ صحیح بخاری و صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، ہرچیا کہ عید نمازا چہ پیسرتر وتی قربانی کشت، تو باید انت کہ آئی جاگہا یک قربانی بکشی، پرچا کہ آئی اولی قربانی روا نہ بیت۔ و ہنچو دگہ یک حدیث تہا اتکا، آ ہم صحیح بخاری و صحیح مسلم تہا انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، ہما کہ آئی اولی قربانی کشتگا، ہمائی بابت ارشاد فرمائنتی، فإنما هو لحم يقدمه لأهله، آ اولی قربانی کہ آئی کشتگا، آ قربانی روا نہ بیت، بلکن آ یک سادگیں گوشتے، بزاں کہ اے مسلماناں پہ وتی لوگوالانی واسطہ آورت۔ چہ اے حدیثاں چہ زانگ بی عزیزان محترم، قربانی وقت کہ ہستیں شروع بی، شرعی وقت ہمشی عید نمازا چہ رند شروع بی، جو عید اولی روچیں 10 ذوالحجہ، دا کہ آخری ایام تشریق روچا مغرب نمازا چہ پیسرتر، مطلب روچ ایر روگا چہ پیسرتر، اے قربانی وقت انت۔ 10 ذوالحجہ کہ عید اولی روچیں، اور آئی ء چہ رند دگہ سے روچ استن، یعنی 11 ذوالحجہ و 12 ذوالحجہ و 13 ذوالحجہ کہ اشاں ایام تشریق گوشگ بی، اے قربانی کنگ ء روچاں۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، وكل أيام التشريق أيام ذبح، ایام تشریق کہ استاں، اشانی تہا جائز انت کہ یک شخصی وتی قربانی ء بکشی، لیکن اولا و افضل و بہترتر ہمشیں کہ مسلمان وتی قربانی ء عید ء اولی روچ ء بکشی، پرچا کہ ہمے فعل اللہ رسول صلی اللہ علیہ وسلم بیتا۔ و ہنچو جائز انت کہ یک شخصی وتی قربانی ء شپا بکشی، مثال طور پر عید ء اولی روچ انت 10 ذوالحجہ انت شپا، یا انا عید ء دومی روچا شپا، جائز انت آئی واسطہ کہ وتی قربانی ء شپا بکشی، لیکن بہتر و افضل تر ہمشیں کہ آ وتی قربانی ء ہما وڑا صحب سرا بکشی عید نمازا چہ رند، انچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنت بیتا اور آئی فعل بیتا۔ لیکن جائز انت کہ یک شخص مثال طور پر دستگٹ بی، آئی چانس نہ رس، ڈیوٹی ء بی، دگہ چیزی توکا مصروف بی، آ انگا وتی قربانی ء شپا بکشی۔ و صحیح ترین قول ہمشیں کہ آ علماء کرا روائیں اور آئی قربانی جائز انت۔ بارك الله فيكم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.